گوں تو گون انت۔ آ ہمیش عمل چی انت؟ نماز وانگ انت، عمل چی انت؟ قرآن وانگ انت، عمل چی انت؟ صدقہ و خیرات کنگ انت، عمل چی انت؟ ذکر کنگ انت، اللہ اللہ کنگ انت، سجدہ کنگ انت، رکوع کنگ انت۔ اے عمل انت، ایشاں کسی کنت آخرت ءِ سفر ءِ تہا پریشانی چہ نہ بیت۔ ایشی وجہ کسی شیشہ و دور کنت، بزاں یارا پریشان بیت۔ وعن ابي سعيد رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أيما مؤمن أطعم مؤمنا على جوع أطعمه الله يوم القيامة من ثمار الجنة۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، کسے مسلمانے را گشنگی حالت ءِ تہا چیزے ورائینیت انت، دنیا ءِ تہا گشنگ انت، اے چون کنت؟ نیکیں عمل کنت۔ اے جوانیں عملے، دومی ءَ را نانے ورائینگ۔ ایدا اشرا نان ورائینی۔ أطعمه الله يوم القيامة من ثمار الجنة۔ قیامت ءِ روچ بیت انت، اللہ تعالی اشرا جنت ءِ تہا ثمرہ ورائینیت۔ وأيما مؤمن سقى مؤمنا على ظمأ سقاه الله يوم القيامة۔ کسے دنیا ءِ تہا یک تنگے را آپ ورائینیت انت، قیامت ءِ روچ بیت انت، اللہ رب العزت ایشرا جنت ءِ تہا شراب ورائینیت انت۔ ہما شراب من رحیق المختوم، کہ آوانی سرا مہر جنوک انت، جنت ءِ شراب آرا ورائینیت۔ تئی ادا گلاس آپ کرا ورائینے، اللہ ایشی بدل ءَ ترا جنت ءِ تہا شراب، جنتی شراب ترا وارینی۔ ادا یکے را نان ورائینے، اللہ قیامت ءِ روچا جنت ءِ میوہ، جنت ءِ ثمرہ، جنت ءِ فروٹ ترا ورائینیت۔ یعنی اے ہما عمل انت کہ انسان ءَ را آ دنیا ءِ تہا کار دینت۔ دیمترا فرمائنی، وأيما مؤمن كسى مؤمنا على عري كساه الله يوم القيامة من حلل الجنة۔ دنیا ءِ تہا کسے یکے را پچ گورا دنت، پوشائینیت انت، ہمائی را کہ پچ نیست انت، غریبے، آئی را ہچی نے، پچ پہ گورا کنگ ءَ نے۔ اے چون کنت انت؟ نیکیں عملے کنت، یک جوانی کنت، یک خوبی گناہی کنت انت، آئی را پچ گورا دئینیت انت۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، قیامت ءِ روچ کہ بیت انت، كساه الله يوم القيامة من حلل الجنة، آئرا اللہ رب العزت جنتی جوڑہے گورا دنت۔ دنیا ءِ تہا تئی کرا شہ دنیاوی پچاں گورا دئے، اللہ قیامت ءِ روچا ترا جنتی جوڑا دنت، جنتی شراب پلائینی، جنتی ترا خوراک ورائینیت۔ تو شمے وجہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شما سیمی دوست کجام انت؟ عمل انت، ہمیشرا دوست بدارت۔ آ ہمیشیں بہتری کنگ، جوانی کنگ۔ وعن ابي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله عز وجل يقول يوم القيامة: يا ابن آدم، مرضت فلم تعدني. قال: يا رب، كيف أعودك وأنت رب العالمين؟ اللہ رب العزت قیامت ءِ روچا شی، او ابن آدم، من مریض اتوں، تو منی تیمارداری نہ کو، تو منی بیمار پرسی نہ کرتے۔ قال: يا رب، كيف أعودك وأنت رب العالمين؟ الہ العالمین، تی چو من بیمار پرسی ءَ بکنین، تہ تو تمامیں جہان ءِ رب ئے، تمامیں جہان ءِ خالق ئے، مالک ئے، رزق دئوک ئے، تہ تو اچ اے چیزانی محتاج نہ ئے، تہ تو شی چیزان پاک ئے۔ قال: أما علمت أن عبدي فلانا مرض فلم تعده؟ أما علمت أنك لو عدته لوجدتني عنده؟ ترا معلوم نہ ات کہ فلان جاگہ یک مردمے سرا من مریضی ءَ را مسلط کرتگ، من آئرا بیمار کرتگ، بیماری ءَ من آئی سرا آورتگ۔ اگاں تب شتینے، آئی بیمار پرسی ءَ کرتینے، گڑا من ربا را تہ اودا دیست۔ یعنی تی ہمے روگ، اودا نندگ، آئی بیمار پرسی مچ ثواب ءِ تہا شامل بوتن، نیکیں عمل ءِ تہا۔ تو اے نیکیں عمل مروچی یعنی قیامت ءَ ترا چون کار دات۔ یعنی اے تی روگ، اودا نندگ، بیمار پرسی ءِ کنگ، اے مچ ثواب ءِ تہا شامل بوتن۔ شے وجہ یعنی من رب، اللہ فرمانی کہ من یعنی شہ گونڈ گونڈین عمل ءَ راضی بین اور شہ گونڈین من ناراض بین۔ دیمترا فرمانی، ابن آدم، استطعمتك فلم تطعمني، قال: يا رب، كيف أطعمك وأنت رب العالمين؟ قال: أما علمت أنه استطعمك عبدي فلان فلم تطعمه؟ أما علمت أنك لو أطعمته لوجدت ذلك عندي؟ اللہ رب العزت فرمانی، او ابن آدم، من گشنگ اتوں، تو منا نان نداتے۔ الہ العالمین، تش ورگا پاکے، من چون ترا نان بدین؟ اللہ رب العزت فرمانی، أما علمت أنه استطعمك عبدي فلان، منی فلان بندہ گشنگ ات، آ محتاج ات۔ آ گشنگ ات، تا اگاں آئرا نان بداتینے، لوجدت عندي، تو منا دیست یا مودا، مطلب اے تئی نانے ورائینگ، اے یک ثوابے، یک بہترین عملے، ایشی اجرا، ایشی مژدا، ایشی ثوابا من قیامت تا ترا، یعنی مروچی قیامت تا روچا من ترا داتوں۔ شی وجہ تا آئرا نان ورائینتینے۔ دیمترا فرمانی، يا ابن آدم، استسقيتك فلم تسقني، من شرطا آپ لوٹتوں، تو منا آپ نہ داتے۔ قال: يا رب، وكيف أسقيك وأنت رب العالمين؟ الہ العالمین، تش آپے ورگا پاک اتے، تو چون شی چیزاں تو پاک ئے الہ العالمین، ایشانی تہ تو محتاج نہ وئے۔ اللہ تعالی فرمائے، استسقاك عبدي فلان فلم تسقه، فلان بندہ منی تنگ ات، اگہ تا آئرا آپ ورائینتینے، من ربا را تا مودا دیستے، ایشی ثوابا، ایشی اجرا من ترا قیامت روچا داتوں۔ یعنی نانے ورائینگ، پوشاکے دئیگ، اور بیمار تیمارداری کنگ، اے شما عملاں کہ شیشان اللہ رب العزت راضی بیت۔ اے عمل انسان ءِ جنت ءِ برگ ءِ ذریعہ جوڑ بینت، اللہ ءِ رضا ءِ برگ ءِ ذریعہ جوڑ بینت۔ سخی مردم شہ اللہ ءَ نزینک بیت، سخی مردم شہ جہنم ءَ دور بیت، بخیل مردم شہ جہنم ءَ نزینک بیت، شہ جنت ءَ دور بیت۔ شمے وجہ ءَ سخی ءَ را اللہ دوست داریت۔ تو سخی مردم کہ نان دنت دومی را، صدقہ کنت، خیرات کنت، زکات دنت، اللہ ءِ راہ ءَ خرچ کنت، انچو سم کہ ایشی اے عمل اے بے ثواب نہ انت، ایشانی مچانی عمل ءِ ثواب ءَ قیامت ءِ روچ ءَ اللہ آ بندہ ءَ دنت۔ تو شمے وجہ یعنی سیمی چیز چے انت؟ آ عمل کہ گوں انسان ءَ ہر جا گون انت۔ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہمیش را شما دوست دارت، ہمے عمل ءَ ہر عملے کنت نیک انت، صالح انت، اور پدا آئی قبولیت ءِ واسطہ شہ اللہ رب العزت دعا بلوٹت، الہ العالمین ایشرا قبول بفرما۔ چونکہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام بیت اللہ ءِ تعمیر ءَ رکو، پدا ربنا تقبل منا، الہ العالمین گس تیار بوت، درسگاہ تیار بوت، نون ایشرا وتی بارگاہ ءَ قبول بکن۔ اللہ رب العزت مئے شمئے گونڈیں ٹوئیں تمامیں نیکیں صالحیں عملانا وتی بارگاہ ءَ قبول بفرمائے۔ وآخر الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسول محمد وآله وصحبه أجمعين. اللهم إنك عفو كريم رحيم تحب العفو فاعف عنا يا غفور يا رحيم. رب اغفر وارحم وأنت خير الراحمين. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا فانصرنا على القوم الكافرين. یا اللہ، نندگ ءَ را قبول فرما، گشگ ءَ را قبول فرما، اشکنگ ءَ را قبول فرما۔ یا اللہ، زندگی نا ہدایت عطا بفرما، بد عمل ءَ نیکیں عمل کنگ ءِ توفیق عطا بفرما، بے راہ ءَ راہ ہدایت ءِ سر ءَ روگ ءِ توفیق عطا بفرما۔ یا اللہ، مردگان مغفرت ءِ اعلان بفرما، جنت نصیب بفرما، جنت ءِ تہ درجان بلند بفرما، وتی رضا نصیب بفرما۔ یا اللہ، بیمار شفاء کامل عطا بفرما۔ گسان تہا، اسپتالان تہا ہر جا بیمار است، یا اللہ، مچان صحت کامل عطا بفرما۔ مصیبت زدانی مصیبت دور بفرما، پریشان حالانی پریشانی دور بفرما، غم زدہانی غمان دور بفرما، بے اولاداں نیک صالحیں اولاد عطا بفرما، آ کس اولاد داتگ ہدایت عطا بفرما، بے روزگاراں رزق حلال عطا بفرما، کس را داتگ صحیح جا خرچ کنگ توفیق عطا بفرما۔ یا اللہ، مظلومانی مدد و نصرت بفرما، کمک بفرما، دستگیری بفرما۔ یا اللہ، ما کہ تئی دین ءِ خدمت کنگاں، جانی مالی، الہ العالمین، آوانی خدمت وتی بارگاہ قبول بفرما۔ دنیا ءِ تاوان بے حساب عنایت عطا بفرما۔ دنیا ءِ شران، شہ دنیا ءِ فسادان، شہ دنیا ءِ نقصاناتان، الہ العالمین، آوانی حفاظت بفرما۔ قیامت بصورت جنت، بصورت وتی رضا عطا فرما۔ یا اللہ، مئے جائز دعائیں، مئے ماسوگارانی حقا قبول فرما، آوانی جائز دعائیں مئے حقا قبول بفرما۔ یا اللہ، ما کہ مشکلاتانی تا پستگ، دوان مشکلانا حل بفرما۔ یا اللہ، آوانی مشکلانا آسان بفرما۔ یا اللہ، دلئے جائزیں تمناہانا پورا بفرما۔ یا اللہ، دلئے جائزیں تمناہانا پورا بفرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم.